سلام ءُ درود ءُ درہبات گلیں راج، مدام وشیانی منگیراں بات ئے، گل ءُ شاد بات ئے۔ من شمئے کستر ولید داؤد۔ مرچیگی مئے کسانیں شارٹ ویڈیو یے، ما اتکیں جیٹی سرا اور انجوائے کت اور سنگتی ءَ گو کہ منا ماہیگ منی ہمدا استیں کہ جیٹی ہمدا کاراں انت، گوشت من وتی ماہیگاں زوراں اور ادا کاشک ناما کناں لجر۔ ما ہمدا اوشتاتیں، آئی وتی لجر زرتنت و ما آخر سفر ءَ اتکیں تے نو پدا ہمد باشندہی ءَ۔ تو ما دی ادا واجکار در کنگا ماہیگ، مار ماہیگ ایتگ، رنگیں ماہیگ، یک رو ماری ءَ۔ تو ہمے نظارگ ما چارت۔ دگہ کماشے اوشتاتگ و رکشہ ءَ تو دیم لانچ انت۔ اور ما پدا یعنی جیٹی دیما کمکی اور پدا ما چمدا چہ در اتکیں۔ اور ما دیم پہ لانچی ہمدا مئے دیم پہ دیم ایرا۔ تو اے لانچ نظارگ بھی گپت اور ما بزاں نزانت کہ اے سرکاری روڈے، ما گپت و جہلاد بوتیں، ما گوادر ءَ اولی رندیں اتکگیں۔ اتکگیں باز رندا، بلے ما راہ و دراں نزانیں، بزاں ما سی پیک روڈ گپتا۔ برو بچا، ادا عوام الاؤڈ چو زیادہ نیست، بلے ما تو زانے غلطی سرا لڈو لڈاں بیتیں۔ دیم پہ آخری ہم چر جاگے بند بو۔ برو بھائی، چلو ہمے ناما شما ہم سی پیک روڈا و گندگا چہ شوق شوقیں ماشاءاللہ ڈولدار ڈولداریں۔ چلو شما ہمے زانا ہمے چیز شمئے نصیب آیا چاروکانی۔ مئے یک غلطی یے شمئے واسطہ یعنی شری۔ او اے وجہ چائنا روڈے۔ ہاں۔ گاڑی ءَ 100 سرا ایر کن، صحیح نہ بے۔ یا تمپیں۔ بچا نہ کنے، گوشی، ہاں۔ روڈ کہ صاف ایں، گاڑی برو مثل جہاز بنی نا۔ 140، 150 گاڑی روتی۔ ہمشیں شما وجہ دیت سی پیک روڈ۔ وتی کمنٹاں توکا لازم بدیے و لائک بکنے، کمنٹ بکنے، شیئر بکنے۔ ہاں، چندے نظارہ گوادر ایریے شہرانی شمارا پیش دارانی۔ شما لازم کمنٹ بکنے، پرچہ شمئے کمنٹ ءَ چہ یوٹیوب مئے اے چیزاں دگہ یکی دیما پیش داری۔ پدا آ کمنٹ کا، لائک کا، ہمے طریقہ۔ اور چندے لجر پوٹو بھی ما ویڈیو بنائیتگا۔ اور اے مرچی ماہیگ ایشی تو لجری گوشاں، میں ما ایشی کاشو، اے ماہیگ مرچی میں زرت۔ اور شوقیں وڑی اڈ کت وارت ہم۔ او بھئی ہر کجا وتی خیالا بدارے گوں، برحال اللہ میارے۔ دعائیں توکا مارا یاد کنے۔ سلامت بات۔